ناظرين هن وقت اسان شاهراهه فيصل تي ڪينٽ ٽريفڪ سيڪشن تي موجود آهيون ۽ اوهان کي ٻڌائيندا هلون ته هي ٽريفڪ پوليس آهي جيڪا رات ڏينهن عوام جي خدمت ڪري پي ان کان علاوه جلسا هجن ڪراچي ۾ جلوس هجن يا ٻيا عام ڏينهن هجن ان جي باوجود به هيء ٽريفڪ پوليس هميشه عوام جي خدمت لاء جيڪو آهي ٽريفڪ کي روان دوان رکي ٿي ۽ اسان جيڪو آهي ٽريفڪ پوليس جي اهلڪارن کان تاثرات وٺنداسين ته هو ڇا ٿا چوڻ چاهين. هي ٽريفڪ اسٽيشن وارن جيڪو آ ٽريفڪ وارن جيڪو آ روڪيو آهي موٽر سائيڪل وارن کي جڏهن ته هن موٽر سائيڪل وارن کي هيلميٽ پاتل نه آهي جڏهن ته هيلميٽ جيڪو هوندو آهي ته انسان جي خطري کان بچائيندو آهي ته هي اسان هنن کان پڇندا ته هيلميٽ ڇو نه پاتو اٿن ۽ هي ڇا. خطري کان بچائيندو جيڪو آهي جيڪي شيء الله سائين لکي ڇڏي ٿو نه اهو ماڻهو ان جو ايمان ڪامل نه آهي جيڪو چئي ٿو پيو نه يار هيلميٽ بچائي ٿو پيو هيلميٽ وارا ماڻهو نه آهن ميا نه آهن مئا هيلميٽ وارا ماڻهو نه آهن مئا ماکي اهو ٻڌايو ڪلمو پڙهو ٿا نه نبي جو ڪلمو پڙهو ٿا نه ڇا چئي ويو آهي نبي جهڙي مهل توهان جو موت مقرر هوندو هيلميٽ پاتل هجي هاڻي جيڪا ٻڌا ڏٺا هئا الائي ڪيترو هيٺ لهي ڪري موت کنيا نه بچيا اينگرو جو جيڪو مالڪ هيو سلمان بن دائود الائي ڇا نالو هيو بچو نه بچو نه ته ڳالهه ختم باقي هيلميٽ هيو هتي رکيو ته ڪير کڻي ويو خبر ناهي هاڻي ڪير کڻي ويو باقي هيڏي وڃون پيا ڪم تان پنهنجي تان باقي گاڏي جا ڪاغذ آهن هر شيء اويليبل آهي. هيلميٽ يوز ڪرڻ به هڪ بهترين چيز آهي ليڪن انهي طرح ڏٺو وڃي ته موت برحق آهي. نه هيلميٽ پائيندو ته توهان جو فائدو آهي نه. بلڪل سائين فائدو آهي به سائين نه به آهي ڳالهه ساڳي آهي. مجھي پهلي بتائين آپ ني ڪيا بتايا ديکين جو صاف بات هي مين سيٽ بيلٽ لگائي هوئي هي سب ڪجھ ڪرا هوا هي ابي جو بات هي وہ يه هي مين ڪاغذ انهون ني بولا مجھي ڪاغذ دکائو مين ني ڪاغذ انڪو دکا ديا ليڪن مين انڪو هاٿ مين ڪيون دون مين انڪو شو ڪر رها هون نا لائسنس ميري پاس ويلڊ هي مين ني دونون لائسنس اندر شو ڪر ديي هي وو بي هو گيا تو مين آگي سي انڪو ڪيون وو ڪرون نمبر پليٽ ميري وزيبل هوئي هوئي هي پوري مين ڪيون مين مطلب ايسا ڪوئي بات هي نهي هي تو مين ڪيون اس ڪو انڪو اپني چيز دون لائسنس دون يه هي يه فضول مين اچھا ایک منٹ سر سر آپ کیا کہنا چاہ رہے ہیں یہ پلیٹ نمبر بھی اتاری ہیں اور نمبر پلیٹ ایک تو اس کا یہ نمبر پلیٹ صحیح نہیں ان کا چالان ہو رہا ہے ان نمبر پلیٹوں کا جو ٹین کی نمبر پلیٹ ہے دوسرے اس نمبر پلیٹ پہ انہوں نے یہ لگا کے چھپایا ہوا ہے نمبر پلیٹ کو پورا اس کی میں نے مووی بھی بنائی ہے پورے نمبر نظر ہی نہیں آ رہے ہیں ٹھیک ہے اچھا تیسری بات کہ ان سے میں بڑی دیر سے کہہ رہا ہوں کہ سر آپ اپنا لائسنس دے دیجئے بک دکھا دیجئے شناختی یہ کچھ بھی دینے پہ راضی نہیں ہے۔ وہ تو کر رہا ہوں نا میں وہ تو کر رہا ہوں آپ کو اور ابھی آپ پہ آپ کو مل گیا سب کچھ۔ کتنی دیر کے بعد بیٹا کتنا ہمیں تنگ کیا کتنا تنگ کیا تنگ کتنا کیا۔ آپ کو یہ بتا رہا ہوں شو تو میں نے آپ کو پراپر کیا نا شو تو میں اسٹارٹنگ سے شو کر رہا ہوں اب آپ اس کو اپنے ہاتھ میں پکڑنا یہ تو وہ نہیں ہوئی نا گاڑی چھوڑیں گے نا بیٹا پھر مجھے بتائیں گے کہ ہاں میں لے رہا ہوں کیا کر رہا ہوں۔ بیٹا آپ کو میں نے پہلے ہی بتایا کہ چالان کے لیے لے رہے ہیں۔ لیگلی میں شو کروں گا پھر آپ مجھے بتاؤ گے ہاں دس از the reason کہ میں اس کے لیے دے رہا ہوں تو پھر میں آپ رکھو گے نا اس کو کہ آپ کی نمبر پلیٹوں کا میں چالان کر رہا ہوں اس لیے مجھے ڈاکومنٹ چاہیے آپ دے ہی نہیں رہے۔ السلام علیکم سر۔ سر یہ ہمارے ڈی I traffic صاحب کا حکم ہے جو گاڑی ون وے کی وائلیشن میں آئے گی بالکل آپ اس کو چالان دیں اور اس کو بالکل نظر انداز نہ کریں اس کو بالکل چالان دیں چالان کے بغیر نہیں چھوڑے لہذا میں ان کو روکا ہے ون وے پہ اور ان کو میں چالان دے رہا ہوں۔ سر آپ نوجوانوں کو کیا جو ہے میسج دیں گے جو ہیلمٹ نہیں پہن رہے اور کاغذات اپنے آپ پاس نہیں رکھ رہے ہیں؟ تو سر پہلے تو میں ان کے والدین کو یہ بولوں گا کہ کم عمری میں کسی بچے کو اپنے کو گاڑی نہ دیں کم عمری اور جب گاڑی دیتے ہیں تو گاڑی کے کاغذات اور ان کے ساتھ آج کل موم چل رہی ہے اوپن لیٹر کی یہ اپنا جو گاڑی اپنے نام پہ نہیں ہے لوگ چلاتے ہیں دوسرے کی گاڑی لے کے گھومتے ہیں روڈوں پہ یہ قانوناً جرم ہے سر اور اس کے لیے ہم چالان کرتے ہیں بالکل 520 روپے کا چالان ہے اس کا وہ ہم بالکل دیتے ہیں یہ کاروائی ہم عمل میں لا رہے ہیں اور کر رہے ہیں۔ ہیلمٹ تو ضروری ہے سر ہیلمٹ تو سیفٹی ہے یہ تو اسٹیٹ کا آرڈر ہے یہ تو ماننا پڑے گا سر۔ آپ نے ہیلمٹ پہنا آپ کے پاس ہیلمٹ ہے بھی اور پہنا نہیں ہے اور کیوں نہیں پہنا ہے اور پہننے سے کیا فائدہ آپ کو پڑے گا آپ کچھ اس کے بارے میں بتا سکتے ہو؟ پہننے سے بالکل فائدہ ہے یہ میری سیفٹی ہے۔ लेकिन मैंने इसलिए नहीं पहन रखा, मुझे सांस की थोड़ी प्रॉब्लम है, उस वजह से मैंने अभी उतार के रखा था। मैं जैना मार्केट के सेंटर से ही आ रहा था, मुझे आगे ये सामने टावर पे जाना था, that's it, इसलिए। गुलाम सरवर साहब खां पुछंदासीं त ट्रैफिक जे हवाले सां आख़िरी तासरात छा थो ॾियणु चाहे। सर, अवाम सां गुज़ारिश इहा आहे त ट्रैफिक क़वानीन जो ते अमल कनि, ट्रैफिक पुलिस सां ताउन कनि, बदतमीज़ी न कनि। जो चालान थिए थो पंहिंजो ग़लती कनि था, ख़ुशी सां पंहिंजो चालान वठनि और पंहिंजो चालान भरनि, क़ानूनी तरीक़े सां हलनि। असां उन्हनि खे कोन ॾींदा, भई क़ानून खां बग़ैर हलंदा, क़ानून जी भञकड़ी कंदा त बिल्कुलु असां रोके उन्हनि खे चालान ॾींदासीं, चाहे कोई बि हुजे। नाज़रीन, हिन वक़्तु असां जेका ट्रैफिक पुलिस जे ऑफिसरनि ऐं जवाननि जा बि तासरात वरिता, जॾहिं त उते मौजूद गाॾी सवार ड्राइवरनि ऐं मोटरसाइकिल जे ते सवार जेके माण्हू हुया उन्हनि खां बि तासरात वरितासीं। असां पंहिंजे इबरत न्यूज़ जे तसलसल सां हिकु मैसेज असां बि जेको आहे पुलिस ट्रैफिक वारनि जे खे वाधारो कंदे चवंदासीं त जेके बि नौजवान आहिनि उहे जेको आहे हेलमेट बि पाइनि पंहिंजे बचाव लाइ ऐं पंहिंजे पाण सां गॾु शनाख़्ती कार्ड ऐं शनाख़्ती कार्ड बि खणनि, जीअं हिननि जे लाइ वधीक तहफ़ुज़ फराहम थी सघे ऐं मदद साबित थी सघे। कैमरा मैन शेख वकार सां गॾु राहिब गाहो, इबरत न्यूज़, कराची।